बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। कसीदा बुर्दा शरीफ। अल्लाहुम्मा सल्ले अला सय्यिदिना मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिही व अस्हाबिही व बारिक वसल्लिम। ए अल्लाह रहमत नाजिल फरमा हमारे सरदार हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी उम्मी पर और उन सल्लल्लाहु अलैहि वसल्लम की औलाद और असहाब पर और बरकत और सलाम भेज। अल्हम्दुलिल्लाहि मुंशिल खल्क़ि मिन आदमी सुम्मा अस्सलातु अलल मुख्तारी फिल क़िदमी मौलाया सल्ली वसल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। अल-फस्लुल अव्वल। ये फसल पहली है फी ज़िक्र इश्क़ रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। बयान में इश्क़ व मोहब्बत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। आमिन तज़क्कुरी जीरानिम बिज़ी सलामी मज़ज्तदम अंजारा मिन मुक़लतिन बिदमी अमहब्बतिन रिहु मिन तिलक़ाई का ज़ीमतिन औ मदल बरक़ु फ़ी ज़ल्माई मिन हिदमी फमा ली ऐनैका इन कुल्त फ़ा हमता वमा ली क़ल्बिका इन कुल्त तस्ताफ़िक़ याहिमी अयहसबु स्क़ब्बु अन्नल हुब्बा मुनकतिमुम मा बैना मुनसजिमिम मिन्हु व मुक़ारिमी लौलल हवा लम तुरिक दमअन अला तालालिन वला रिक़त लिज़िक्रिल बानी वल आलमी फ़कैफ़ तुनकिरु हुब्बन बअदमा शहिदत बिही अलैका उदुलुद दम'i व सक़मी व अस्बतल वजदु ख़त्ता अबरातिन वदनम मिस्लल बहारी अला ख़द्दैका वल आनमी नअम सरा तैफ़ु
فهو فارقني والحب يعترض اللذات بالآلام يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي عادتك حالي ولا سري بمستتر عن الوشاة ولا داعي بمنحسم ما حظتني النصح لكن لست أسمعه إن المحب عن العزال في صمامي إن اتهمت نصيح الشيب في عزلي والشيب أبعد بنصح عن अल-फस्ल सानी, ये फसल दूसरी है। फ़ी मनअ हवन नफ्सी, बाज रखने में ख्वाहिश नफसानी से अपने आप को। फ़इन्ना मराती बिस्सूई मत्तअज़त मिन जहलिहा बिनज़ीर शैबी वल हरामी वला अअदतु मिनल फ़िअलिल जमील ضيفٍ لم برأسي غير مرتشم لو كنت أعلم أني ما أوكره كتمت سرا بدا لي منه بالكتم ملي برد جماح من غواياتها كما يرد جماح الخيل باللجوم فلا ترم بالمعاصي كسر شهواتها إن الطعام يقوي شهوة النهيم والنفس قد طفل تهمل شاب على حب الرضاع وإن تفتنه ينفتمي فاصرف هواها وحذر أن توليه إن الغوى ما تولى يسمي ياسمي وراعيها وهي في العمل ساهمة وإن يستحلت المرعى فلا تسيمي كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري أن السمع
سامي واشتد سائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم واستفرغ الدمع من عين قد امتلأت من المحارم والزم حمية ندم وخالف النفس والشيطان وعصيهما وإنهما محضك النصح فاتهمي ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف قيد الخصم والحكم يستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نصلا لذي حكمي أمرتك الخير لكن ما اغتمرت به وما استقمت فما قولي لك استقيمي ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرد ولم أصومي. अल-फस्लु सालिसु, ये फसल तीसरी है। फ़ी मदह रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम, तारीफ़ में जनाबे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की। ولم تصنع من أحيا ظلاما إلى أن اشتقت قدمه الضرام ورامي وشد من سغاب أحشاه وتوى تحت الحجارات كشحا أطراف الآدم وراودته الجبال الشم من ذهب عن نفسه فأراها أيام الشمام وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على العصام وكيف تدعو إلى الدنيا ضرورات من لولاه لم تخرج الدنيا من العدم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن
قولي لا منه ولا نعمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل قول من الأهوال مقتحم دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفصم فالنبيين في خلق وفي خلق ولم يدانوا في علم ولا كرم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديام وواقفون لديه عند حدهم من نقطة العلم أو من شقلة الحكم فهو الذي تم معناه وصورته ثم اصطفاه حبيبا باري نسم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم دع ما ادعته النصارى في نبيهم واحكم بما شئت مدحا فيه واحتكم وانسب إلى ذاته ما شئت من شرف وانسب إلى قدره ما شئت من عظم فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفم لو نسبت قدره آياته عظما أحيا اسمه حين يدعى دارس الرمام لم يمتحن بما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهيم عيا الورى فهم معناه فليس يرى للقرب والبعد فيه غير منفخم كالشمس طهر للعينين من بعد صغيرة وتقل الطرف من أمامي وكيف يدرك
في الظلام حتى إذا طلعت في الكون عما هداح العالمين وأحيت سائر الهمم أقرن بخلق نبي دانه خلق بالحسن مشتمل بالبشر متسم كالزهر في طرف والبدر في شرف والبحر في كرم والدهر في همم كأنه وهو فرد في جلالته في عسكر حين تلقاه وفي حشمك أنما اللؤلؤ المكنون في صدف من معدني منطق منه ومبتسم لا طيب يعدل تربا ضمع زمه طوبى لمنتشق منه وملتثم. अल-फ़स्ल र-राबिउ, ये फसल चौथी है। फ़ी मौलिदिन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, बयान में विलादत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के। أبانا مولده عن طيب عصره يا طيب مبتدأ منه ومختتم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقم وبتين ونكسرى وهو منصدع كشمل أصحاب كسرى وإرام التيم والنار خامدة الأنفاس من أسف عليه والنهر ساهل العين من سدم وساسا وتوانغدت بحيراتها ورد واردها بالغيظ نظم كأن من نار ماء بالماء من بلال حزنا وبالماء ما بالنار من ضرام والجن تهتف والأنوار ساطعة والحق يظهر من أعلى ومن كلم عمو
صم فعلان البشائر لم يسمع وبريقة الإنذار لم تشمي من بعد ما أخبر الأقوام كاهنهم بأن دينهم المعوج لم يقوم وبعدما أعينوا في الأفق من شهب منقضة وفكما في الأرض من صنم حتى غدا عن طريق الوحي منهزم من الشياطين يقفو إثرام هزيم كأنهم هربا أبطال أبراهة أو عسكر بالحصى من راحته من أبزم بهم بعد تسبيح ببدنه ما نبز المصبيح من أحشاء ملتقم. अल-फस्लुल खामिसु, ये फसल 5वीं है। फी ज़िक्रिल मोजज़ातिन व दावतिही सल्लल्लाहु अलैहि वसल्लम, ज़िक्र में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के मोजज़ात और दावत मुबारका के। جاءتني دعوتي الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما سطرت سطرا لما كتبت فروعها من بديع الخط في اللقام مثل الغمامة سرى سائرة تقيه حواتي صل ريحمي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم وما غوى الغار من خير ومن كرم وكل طوف من الكفار عنه عمي فالصدق في الغار والصديق لم يرى وهم يقولون ما بالغار من آرامي ظن الحمام وظن العنكبوت تعالى خير البريات لم تنسج ولم تحمي وقاية
يا ونلت جوارا منه لم يضامي ولا التمست غنى الدارين من يده إلا استلمت النضى من خير مستلم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينم وذاق حين بلوغ نبوته فليس ينكر به حال محتلم تبارك اللهم وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم آياته الغر لا يخفى على أحد بدونها العدل بين الناس لم يقم كم أبرد وصيبا باللمس راحته وأطلقت قريبا من ربقة الأمام وأحيت السنة الشهب عداوته حتى حكت غرة في العصر الدهم بعريض جدا أو في القلب طاح بها سيبا من اليم أو سيلا من العالم. अल-फस्लु सादिसु, ये फसल छठी है फी ज़िक्र शरफ़िल कुरान, बयान में शराफत व बुजुर्गी कुरान की। दअनी वस्फ़ी आयातिल्लाहु ज़हरत ज़ुहूराना रिल्क़िरा लैलन अला आलमी फद्दुर्रु यज़दादु हुस्ना वहुव मुंतज़िम वलैस यनक़ुसु क़द्रन गैरु मुंतज़िम फमा وَلُوَّمَانُ الْمَدِيحِ لَمَا فِيهِ مِنْ كرم الأخلاق والشيم آيات حق من الرحمن محدثات قديمة صفات الموصوف بالقدم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن عاد وعن إرام دامت لدينا ففقد كل
معجزة من النبيين إذ جاءت ولم تدم محكمة فما يبقينا من شبه لذي شقاق ولا يبغينا من حكم ما حربت قط إلا عاد من حرب أعدى الأعادي إليها ملكية السلام ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم لها معان كموج البحر في مدد وفوق جوهره في الحسن والقيام فما تعد ولا تحصى عجائبها ولا تصام على الإكثار بالسام كرت بها عين قارئها فقلت له لقد زفرت بحبل الله فاعتصمي إن تتلوها خيفة من حرنا ريلذا أطفأتها ولذا من وردها الشبيب كأنها الحوض تبيض الوجوه به من العصاة وقد جاءوا كالحمام وقصيرات وكالميزان معدلة فالقسط من غيرها في الناس لم يقم لا تعجبا لحصد راح ينكرها تجاهلا وهو عين الحاذق الفهم قد تنكر العين ضوء الشمس من غمد وينكر الفم طعم الماء من سقم. अल-फ़स्लु साबिउ, ये फसल 7वीं है। फ़ी ज़िक्र मेराज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, बयान में मिराज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के। या खैरा मन यम्मामल अफ़ूना साहतहु सअया व फ़ौक़ मुतूनिल लन युकिर रुसूमी व मन हुवल आयातुल कुब्रा लिमुअ्तबिर व मन हुवन
العثمان مغتنم سريت من حرم ليلا إلى حرم كما سار البدر في داج من الظلام وبت قائلا أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم ترامي وقدمت كجميع الأنبياء بها والرسل تقديم مخدوم على خدمي وأنت تخترق السبع الطباق وبهم في موقب كنت فيه صاحب العالم حتى إذا لم تدع شوى لمستبق من الدنو ولا مرقا لمستنيم خافضت كل مقام بالإضافة إذ نوديت بالرفع مثل المفرد العالمي كيما تفوز بوصل أي مستطير عن العيون وسر أي مقتتم فحست كل فخار غير مشترك وجزت كل مقام غير مزدحم وجل مقدار ما وليت من رتب وعز إدراك ما وليت من نعم بشرى لنا معشر الإسلام لنا من العنايات ركنا غير منهدم لما دعا الله داعينا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم. अल-फस्लु सामिनु, ये फसल 8वीं है। फी ज़िक्र जिहाद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, बयान में जहाद करने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के। राअत क़ुलूब अल-ईदा अंबाउ बिइस्तातिही कानबअतिन अजफलत ग़ुफ़लन मिनल ग़नमी माज़ा ला यल्क़ाहुम फ़ी कुल्लि मुअतरकिन हत्ता हाक़ौ बिलक़ना लहमन अला वदमी वद्दुल
الفرار فقدوا يهبطون به أشلت مع الإقبال وراح بقمد الليالي ولا يدرون عدتها ما لم تكن من ليالي الأشهر الحرم كأنما الدين ضيف حل ساحتهم بكل قرن إلى لحم العدا قريم يجر بحر خميس فوق سبيحة ترمي بموج من الأبطال ملقاتم من كل منتدب لله محتسب يستو بمستقصل للكفر مستقلم حتى غدت ملة الإسلام وهي بهم من بعد غربتها موصولة رحيم مقفولة أبدا منهم بخير ياب وخير بعل فلم تيتم ولم تيم هم الجبال فسل عنهم مصادمهم ما زرع منهم في كل مصطدم فسل حنينا وسل بدرا وسل أحدا فصلحت في لهم مدها من الوخام المستر البيدي حمرا بعدما وردت من العدا كل مسود من الأمام والكاتب نبي سمر الخط ما تراقت أقلامهم حرف جسم غير منعدم شاق السلاح لهم سمات ميزهم والورد يمتاز بالسمام من السلام تهدي إليك رياح النصر نشرهم فتحسب الورد في الأكمام كل كم كأنهم في زهور الخيل نبتربا من شدة الحزم لا من شدة الحزم طارت قلوب العدا من بأسهم فراقا فما تفرق بين البهم والبوم ومن تكن برسول الله
نصرته إن تلقاه الأسد فيها جميعا تجيمي ولن ترى من ولي غير منتصر به ولا من عدو غير منقسم أحل أمته في حرز ملته قليس حل مع الأشبال في أجمي كم جدلت كلمة الله من جدل فيه وكم خصم البرهان من خصيم كفاك بالعلم بالأمي معجزة في الجاهلية والتديم في اليتم. الفصل التاسع، ये फसल 9वीं है। फ़ी तलबी मग़फ़िरतिम मिनल्लाहि व शफ़ाअतिम मिर रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। बयान में अल्लाह ताला से बख्शिश मांगने के और तलब करने में शफ़ाअत के रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से। خدمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في الشعر والخدم إذ قلدني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم أطعت وهي الصبا في الحالتين وما حصلت إلا على الأثم والندم فيا خسارة نفسي في تجارتها لم تشترط دين بالدنيا ولم تصومي ومن يبيع آجلا منه بعاجله يبلغ وابن في بيع وفي سلام وإن آتي ذنبا فما أحدي بمنتقد من النبي ولا حبلي بمنصرم فإن لي ذمة منه بتسمية محمدا وهو أوفى الخلق بالذمم إن لم يكن في موعدي أخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدم حاشاه أن يحرم الراجم كريمه أو يرجع
جاروا منه غير محترم ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم ولن يفوت الغنى منه يدا تربت إن الحياة ينبت الأزهار في الأكام ولم أرد زهرة الدنيا التي خطبت يدا صغير بما أصنع على هرمي. अल-फस्लुल आशिरु, ये फसल 10वीं है। फी ज़िक्रिल मुनाजाती व अर्ज़िल हाजाती, बयानो ज़िक्र मनाजात में और पेश करने में हाजतों के। या अकरमल खल्क़ि माली मन अलूज़ु बिही सिवाका इंद हुलूलिल हादिसिल अमामी वलन यदीक़ा रसूलल्लाहि जाहुका बिइज़ल करीम तजल्ला बिस्मि मुंतक़िम फ़इन्न मिन जुदिका दुनिया व दर्रतहा व मिन उलूमिका इल्मल लौहि वल क़लमी। या नफ्सु ला तक़नती मिन ज़ल्लतिन अज़ुमत इन्नल कबाइर फिल गुफ़रानि कल लमामी लअल्ल रहमत रब्बी हिना यक़सिमुहा तअती अला हसबिल इस्यानि बिल क़िसमी। या रब्बी वज्अल वजाई गैर मुनअकिसिन लदैका वज्अल हिसाबी गैर मुनख़रिमी वल्तुफ़ बिअब्दिका फिद्दारैनि इन्ना लहु सब्रन मा क़द्रुहुल अक़वालु युनहज़िमी वअज़ल सुहबि صलातिन मिनका दाइमतिन अलन नबी बिमुनहल्लिन व मुनसजिमी वल आलि वस्सहबि सुम्मा त्ताबिईन लहुम अहलित्तुक़ा वन्नुक़ा वल्हिल्मि वल्करमि सुम्मा अर्रिदा अन नबी बकर वअन उमर वअन अली वअन उस्मान ज़िल करम। या रब्बी बिल मुस्तफ़ा बल्लिग़ मक़ासिद
عقائدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مرنا حد عزمت المنير حصما وأطرب العيسى حد العيسي من نغم فاغفر لنا شديها واغفر لقارئها سألتك الخير يا ذا الجود والكرم ولوالدي وما خلفت من خلف والمسلمين من العربان والعجم يا ربي جمعا طلبنا منك مغفرة وحسن خاتمة يا مبديا نعمي واغفر إلهي لكل المسلمين بما يتلوه في المسجد الأقصى وفي الحرم بجاه من بيته في طيبة حرام واسمه قاسم من أعظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم. صدق الله العظيم.